صاحب سرائي ٿو. هيڏي جڙي هيڏي اچ. ها خير آ صاحب سرائي ٿو. هيڏي جڙي گاڏي هيڏي ڪايو. هلو ڏي ڪايل صاحب ڏي ڪايل. خير ته آهي صاحب ڇو ڀاء ڳوٺ جا آهيون ڀاء. هيڏي آيو. السلام خوش رهو. ڪير آڙي؟ بابا مان ايندڙ فقير آهيان سائين. نالو ڇا ٿي؟ شبير احمد نالو آهي سائين. ڪاڏي وڃين ٿو ڪاڏو اچين ٿو ڪير آ؟ سائين ميان ڳوٺ کان وڃان ٿو هيڏي زرخيل ڏي قضيو ٿي پيو آ دا دوست هيو پراڻو اوڏي گذاري ويو آ اهو هاڻي سن کيون ٿا وڃن بس منهن ڏسڻو آ ان جو. نالو ڇا ٻڌائي؟ شبير سائين. ڇا مسئلو آ صاحب؟ ها سر اهو ڏسو فائل ڏسو شبير انڍڙ. ها ڀاء. شبير انڍڙ جي نالي سان فائل ڏسو سائين. ها سائين. ولد؟ سائين ارباب علي. ولد ارباب علي سر. ٺيڪ آ سر. سائين صاحب ڇا جي فائل خير ته آهي؟ گاڏي چيڪ ڪر ڪهڙي آ ماڊل ڪهڙو آ؟ ڪاغذ ڏي ڪاغذ ڏي. ڪاغذ ڏيکار گاڏي جا. ڪاغذ ڏي. پراڻي گاڏي آ سائين. چيڪ ڪر گاڏي جا. کير ۾ هلائيندو آ ڀاء. بس کير جا پٽ. صاحب غريب آهيون سائين هتي ويٺا آهيون پنهنجي ڳوٺ آهي تو ڀرسان ڀاء. پوء چيڪنگ ٿئي ٿي نه قانون جو احترام ڪبو آ. ڪاغذ آهن اوڪي آهن سائين. اوڪي آهن ته اوڪي هوندا نه. سائين اهو قضيو ٿيل آ اتي همراهه. ٻه منٽ. سائين نمبر اوڪي آهن. سائين نمبر اوڪي آ ته چيڪ ڪري ٿو نه پوليس وارو آ نه. پوري ڇڏيندا. هٿ هيٺ ڪري ڳالهاء. صاحب فرق آ وڏو. ڪيئن؟ هتي 9 آهن هتي 6 آهن سائين. سائين ٻه نمبر گاڏي هلايو ٿا. سائين هتي به 6 آهن هتي به 6 آهن هن الٽي جهلي آ هي بڪڙي جو. هيئن الٽي جهلي آ بابا هيئن ڪر به ڏس هيئن ڪر به ڏس. معنيٰ تون قانون کي پڙهائيندين. نه صاحب مان ڏسان ٿو توهان کي هيئن لکيل آ نمبر سائين ڏسو هاڻي 9 آهن نه سائين. ائين پوء گاڏي کي هونئن اونڌو ڪر ته هو به 9 ٿيندا. سائين گاڏي ته ائين ئي هوندي آ جي آهي نه سائين. نه پوء تون اسان کي پڙهائين ٿو. 9 آهن. سائين وڌار گاڏي هوندي ڪيئن هلندي. بابا ڪجهه به نه ٿيندو گاڏي ٿاڻي تي ويندي چالان ڪٽبو. بابا ڏسو سائين قضيو ٿيل آ اتي جنازو جيڪو آ سو اسان جي لاء هر ماڻهو چوندو آ قضيو ٿيل آ ويهه. سائين دوست آ ننڍي لاء جو اسان جيڪو آ سو وري ٽيم گڏ گذاريو آ. سر هي 17 نمبر گاڏي آ سي ڊي ان جو نمبر ٻڌايو جيڪا گاڏي گم هئي. پنهنجي آ سائين چوان ٿو ڀاء کير کڻندو آ بابا. ها سر ها. ڪاغذ آهن انهي گاڏي جا اوڪي آهن سڀ شيء ٺيڪ آ سڀ اوڪي آهن سائين. گاڏي هي ته ٺيڪ آ جيڪا گم آ اها ناهي پر هي گاڏي به 2 نمبر آ هتي 9 آهن هتي 6 آهن ڇو؟ سائين هي الٽي جهلي ۽ بڪڙي بابا نمبر ۾ ڪو فرق نه آهي منهنجو ڀاء. ۽ گاڏي الٽي ڪئي ته هو به 9 ٿي ويندا پوء. گاڏي الٽي ڪري ڏس ته هاڻي صاحب ائين ٿيندو هاڻي گاڏي ته سڌي هوندي بابا ڪجهه به نه ٿيندي. ويهو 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 ويهو. سائين ڪجهه به نه ٿيندي. ٿورو يا 1000 روپيه چالان جو ڏيو. جا ويو. بابا جڏهن منهنجي هر شيء صاف آ، منهنجو نمبر صحيح آ، بڪڙي آ، ڪاغذ آهن، گاڏي آ، ڪيئن صحيح آ، هتي 9 آهن اتي 6 آهن پوء؟ پوء توهان ته سائين نانگ کي نوڙي ڪيو ٿا ته هاڻي توهان کي ڪير چوندو سائين؟ ڀلا اسان سان ڳالهائي ٿو، قانون سان ڳالهائي ٿو. لا سائين هتي به 9 آهن، هتي به 6 آهن، هتي به 6 آهن، هتان. پوء تون ڊيوٽي ڪر، ڏيون ڊريس توکي لاء، پاء ٽوپي اسان جي. منهنجي چوڻ جو مقصد صاحب اهو ناهي، بهرحال توهان صحيح نٿا ڪيو، هر شيء اوڪي آ، پوء به توهان منهنجو ٽيم وڃايو ٿا. هڻاس جيب ۾ هٿ، ڪيائونس وري اهو ڪم. تلاشي وٺ ڏي. نه سائين هي ته توهان غلط ٿا ڪيو نه ڏسو. تلاشي ڏي. بابا مان ڪجهه به ناهي آ بابا هي ڳوٺ جا آهيون گاڏي 2 نمبر ڪاغذ 2 نمبر. 2 نمبر نه آهن سائين توهان 2 نمبر ڪيو ٿا. ڇا ٿا ڪرين کيسي ۾؟ الله بابا هي موبائل هي خالي ڪور معنيٰ ڇا ڪندو آ تون؟ هي ننڍڙن جا هيا اتي پيا موبائلن جا وري کيسي ۾ منڍڙي مان وجهي ڇڏيا مان به وسري ويا. موبائلا ڪونه ٿي. بابا وري قضيو ٿيل هو پريشاني ۾ مان وڃان پيو سائين صاحب. هي هي صاحب موبائلا هيڏي پيون ڪور هوڏي چئي ٿو ڪونهن ڏسو. هي ته پنهنجي موبائل هلائيندا. قانون کي پڙهائيندي. سائين ڌڪ ڪجهه ٿا بابا. قانون کي پڙهائيندي. ڪهڙو آ سائين منهنجو صاحب. سائين غلط ٿا ڪيو تان. غلط نه آهي صحيح آ. صحيح ڪيئن آ ڪاغذ اوڪي گاڏي اوڪي آ تان سائين مان کي هروڀرو ورتو آ ائين ڀلا مان ڪو روپو ڇا ڪو سائين ڪو ڀلا ڪو مان ڌاڙيل آ گنڊو آ سائين مان شريف ماڻهو آهيان. ڀلا جوڙي ڪو هٿيار بٿيار ته نه اٿس. صاحب تان اهو ڏسو. بابا ڪجهه به نه ٿيندي بس سمجهي وڃ ڳالهه کي. اهلي هي ته ڪي صاحب. ڇا آهي بابا هي هٿ هي چرس آ وڃ هي تون ته وڏو سائين مزوري ڪندا آهيون. وي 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 جيئن سپاهي چوي قضيو ٿي پيو آ جيئن سپاهي چوي اهي سيٽنگ ڪر. يار ڌڪ ٿا هڻو صاحب اهو غلط ٿا ڪيو تان ٻڌايان ٿو سائين مان ڪوڏي پڄڻو آ قضيو ٿيل آ سائين اتي. بس خبر آ قضيي جي هي کڻ پنهنجا خالي ڪور. هڪڙو منٽ ڏيو سائين هڪڙو منٽ ڏيان ٿو. نه تان مان سمجهي ويم بس تان. سما سما 2 نمبر ماڻهو آ نه سما به. نه بس مان سمجهي ويم صاحب توهان کي راضي ڪرڻو آ نه. ها ها بس راضي ڪيو. ها راضي ڪر اسان کي. ها هتي بابا اسان هتي اس ۾ بيٺا آهيون چري وان جا مٿو عيد ۽ ٻچن جي لاء ڪجهه وٺڻو آ. ها ڏسو نه. 2 نمبر گاڏيون هتي. مان ڳالهايان ٿو توهان جو سائين راحت شبير. ها جي جي هي چونڪي وارن جهليو آ سائين مان جو هوڏي ڳوٺ ڏي قضيو ٿيل پيو هو جيڪو آ سو اتي لاش پيو آ سائين منهن ڏسڻ نٿا ڏين پيا هاڻي هتي روڪيون ويٺا آهن ڪاغذ اوڪي نمبر اوڪي آ هروڀرو چون ٿا الٽو آ سلٽو آ. ها هي ڪو سائين توهان جو نالو سائين نالو سائين جمعدار وقار. ها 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 سائين جمعدار وقار نالو ٻڌايو. ها ها سائين وڏيرو اسان جو ڪهڙو وڏيرو آهي سائين اسان جي ڳوٺ جو. نالو ڇا اٿس؟ رحيم بخش صاحب ڳالهايو. ڀوتارا جا. ها ها سائين سائين السلام عليڪم. جي جي بابا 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 ابو آ با تون ڀوتارا بابو آ. ها ڀوتارا نه بابا ها بابا ٻچو ٻچو آ پنهنجو تنهنجي ڳوٺ جو ٻڌائي لاء اڳ ۾ نالو کڻ نه ته مان ڀوتار رحيم خان جو ماڻهو آ. جي جي بابا بابو آ با توکو هاڻي مالڪ آ تون چونڪي جو ٿاڻي جو ضلعي جو مالڪ آ. ٺيڪ آ با يار اڳ ۾ ٻڌاء ته مان ڀوتار جو ماڻهو آ توکي ڇڏيون نه. اڇا بس سائين مان ته توهان کي ڌڪا چوان پيو غريب آ شريف آ منهنجو ڪو نه. ڀوتار کي سلام ڏجي اهو مڙئي 500 کن هڻائي نه هاڻي توهان ڀوتار جا ماڻهو ٿي ويا اسان جي خدمت نه ڪيو ڪير ڪندو. ها حقيقت آ حقيقت آ. ها ٻيو ڪير ڪندو. هڪڙو منٽ فون آئي. نه بابا. هڪڙو منٽ. خير آ. ڇا؟ ڀوتار. ها مان ها دفنائي ڇڏيو. نه بابا. اري يار. بس ابا. ڇا ٿيو؟ ابا چلي وا دل سائين. ويو هان جي باهه. ڪيئن؟ ننڍي لاء جو چيومانس منهنجو يار هيو بس گڏ رهياسين. پوء تون ٻڌاء ته مان رحيم خان جو ماڻهو آهيان. دفنائي ڇڏيو هن جو منهن به نه ڏسڻ ڏنو آهي توهان جي ڊيوٽي آهي توهان اسان جا. پوء قبر تي وڃي روئيس قبر تي وڃ. ائين نه ٿيندو آهي صاحب. هل بابا هل. اڳ ۾ ڇڏيو آهي ته مان منهن ڏسان ها. وڃ نه اڙي وڃ نه ڀوتار جو نالو کي ٿي ڇڏي ويندي نه ته پوليس وارا ڪنهن کي ڇڏيندا آهن ائين. ها سائين. ها سائين. اوڪي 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 جلدي بيٽا هاڻي هاڻي جنهن مهل وڏو مٿان فون آيو هو ته منٽ ۾ هٿ ڪڍيو. هاڻي هل هاڻي بات نه آهي. غريب معنيٰ ڪجهه نه آهي. غريب ڪجهه نه آهي. ڪياس فون وري. بابا مان ڇڏيو سائين نه وري. باجي ڪنهن جو منهن ڏٺو آهي. يار اڳوڻي هڪڙي ماڻهو کي ورتوسين انهي وري چيو ته مان ڀوتار سائين هن جو مالو آهيان ڇا نالو آهي هن جو بشير سمي جو جيڪو ڪار جو ڊرائيور آهي. چي مان ان جو دوست آهيان مان کي ڇڏيو. اسان کي به لالچ ته ڪار تي چڙهي گهمندا آهيون ڪڏهن ڪڏهن. مڙئي چوڻ وڻندو آهي مولائي. اهو جيڪو چانهه پيائيندو آهي. ها ها بشير سمي جو. باجي ته پيس به کائونس نه. ماڻهو ڇڏيو آيون ته هل ته ڪو ٻڙڪو ڏيونس هوٽل تي. پوليس سان ياري ڏوري اٿس. اچ.